ما لکم، تہاکوں کیا تھی ڳئے؟ بیمار تھی ڳئے ہو، مسئلہ کیا بݨ ڳئے؟ اللہ کیا مسئلہ ہے؟ اللہ آہدے لا ترجون للہ وقارا۔ تہاکوں کیا تھی ڳئے؟ تساں اللہ دے وقار دا حیا نہیں وے کریندے۔ کیا تھی ڳئے تہاکوں؟ اوئے میں نہیں پیا آہدا، کون آہدا پیا؟ تہاکوں کیا تھی ڳئے؟ ما لکم، کوئی کرنٹ لڳ ڳئے تہاکوں کیا؟ ما لکم، نانگ کھا ڳئے کیا؟ ما لکم، مر ڳئے ہو کیا؟ ما لکم، گونگے تھی ڳئے ہو کیا؟ ما لکم، غیرت مر ڳئی ہے تہاݙی، ایمان تہاݙے اچ نہیں رہیا۔ کیڑھا مسئلہ ہے تہاݙا؟ کیڑھا چکر ہے تہاݙا؟ لا ترجون للہ وقارا، اللہ دے وقار تے اللہ دی عزت دا خیال نہیں وے کریندے۔ حالانکہ وقد خلقکم اطوارا، اللہ او ہے جیں تہاکوں پیدا کیتے، جیں تہاکوں روزی ݙتے، جیں اللہ نے تہاݙی تخلیق کیتی ہے۔ اللہ پاک نے قرآن کریم وچ بار بار ایہا بات سمجھائی ہے، اللہ دی عزت دا خیال کرو، اللہ دی غیرت دا خیال کرو۔ اللہ پاک دی غیرت جیڑھے ویلے، اللہ دی توحید دی غیرت جیڑھے ویلے ساݙے تہاݙے وچ آ ویسی، اللہ اساں سارے کوں محتاجی کے بچا چھوڑیسی۔ کیا ہونی چاہیے؟ کیا ہونی چاہیے؟ نبی سئیں معراج تے ڳئے ہن یا کائنا ڳئے ہن؟ ٻولو، ڳئے ہن۔ واپسی ولے، راتی رات ڳئے، ول آئے۔ آکھو معراج حق ہے۔ میرے سوہݨے حضور پاک دا معجزہ ہے۔ ایویں ہے یا نہیں؟ نبی سئیں فرمائے، عمر کتھے؟ جی سوہݨا۔ عمر کتھے؟ جی سوہݨا۔ آپ نے فرمایا، عمر، میں جنت اچ داخل تھیندا پیا ہامی۔ محل ݙٹھمی، محل وݙا سوہݨا محل۔ تے میں پچھے، جبریل، اے کیندا محل ہے؟ انہاں آکھیا سئیں، اے حضرت عمر دا محل ہے۔ تے عمر دے دل تے کیا پئی گزردی ہوسی؟ آہدن، سوہݨا ول؟ فرمایا، ول کیا، اتنا خوبصورت ہا، اتنا خوبصورت ہا، اتنا خوبصورت۔ نبی جیندی تعریف کرے۔ میں محمد رسول اللہ دا دل آہدا ہا، میں ایں مکان دے وچ داخل تھیواں۔ اتنا خوبصورت۔ حضرت عمر آہدن، زہ نصیب، ست بسم اللہ، او جان قربان کراں سوہݨیو، ول داخل تھئے ہو یا کائنا؟ آپ نے فرمایا، کائنا نی تھیا۔ او سوہݨیو، کیوں نہیں وے تھئے؟ تھیوو ہا، میرے گھر دے چار چند بلند تھی ونڄن ہا۔ اڳلا جملہ سݨاواں؟ میرے نبی فرمائے، عمر، فذکرت غیرتک، میکوں تیں عمر دی غیرت یاد آ ڳئی ہے۔ واہ۔ واہ بھئی واہ، کیڑھی غیرت؟ عمر تیری غیرت یاد آ ڳئی ہے۔ او غیرت، او تلوار والی، ساݙے رشتہ دار ساݙو کرو۔ اے عمر دی غیرت ہے یا نہیں؟ ہئی نہیں؟ اڳلی ڳالھ سݨ۔ جیڑھے ویلے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے بہتان لاوݨ آلیں بہتان لایا ہئی، تے اماں جان دے بارے بکواساں کیتیاں ہانے، تبصرے کیتے ہانے۔ حضرت اماں جان اپݨے پیو ماں دے گھر ہن، اللہ دے نبی پاک اپݨے گھر ہن۔ میرے نبی سئیں ٻاہر ونڄݨ جوڳے کائنا ہن، آپ دی طبیعت عجیب تے علیل بݨی ودی ہئی۔ اولوں حضرت اماں عائشہ کشے کھاندی پیندی نہیں پئی، رووݨ تے زور لائی پئی ہے۔ امام کائنات نے صحابہ کرام دی مجلس بلائی، آپ نے شوریٰ دی مجلس بلائی، آپ نے مشورہ طلب کیتا، آپ نے فرمایا، تہاݙی کیا رائے ہے؟ لوگ بکواساں ودے کریندن میری عائشہ دے بارے، اینجھیاں اونجھیاں ڳالھیں ودے کریندن، تہاݙی کیا رائے ہے؟ میری عائشہ کیویں ہے؟ تساں کیا تبصرہ کریندے ہو؟ حضرت عمر رضی اللہ عنہ کھڑے ہو ڳئے، غیرت دی بات ہے، غیرت دی بات ہے، غیرت دی بات ہے، غیرت دی بات ہے۔ حکمت سامݨے نہیں آئی، مصلحت سامݨے نہیں آئی، سیاست سامݨے نہیں آئی، قوم سامݨے نہیں آئی، چودھراہٹ سامݨے نہیں آئی، وݙیرا پݨ سامݨے نہیں آیا۔ اللہ دے نبی، پہلے اساں تہاݙے کے پچھدے ہیں، تساں اے ݙساؤ، آپ آہدے ہاوے، جبریل ہک ریشمی کپڑا چا کے آندا، تے او میں کپڑا کھلیندا تے عائشہ دی تصویر ہوندی ہئی۔ جیا جیا، میں آہدا ہم۔ آپ تے آہدے ہاوے، عائشہ دے نال میری شادی دا فیصلہ عرشاں دے رب نے کیتے۔ جیا جیا، میں آہدا ہم۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی جے اجازت ہووے، عمر دی تلوار نیام وچوں نکلے تے جیڑھے بکواساں ودے کرن انہاں دا سر قلم کر ݙیوے۔ آپ نے فرمایا، نہیں، اے حالات نہیں۔ نبی کریم علیہ السلام کوں آہدے، حضرت عمر آہدن، ول ایویں کرو، جیڑھے اللہ نے تہاݙے واسطے حضرت عائشہ چݨی ہئی، تساں وی مقدمہ اپݨے اللہ دی عدالت وچ درج کراؤ تے اپݨے اللہ کے مشورہ کرو۔ کرو تے اللہ کوں آکھو، میکوں اینجھی عائشہ کیوں ݙتی ہے، جیڑھی عائشہ دے بارے لوگ تبصرے ودے کریندن۔ حضرت امام کائنات دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، شاباش عمر، تیں میݙا بوجھ ہلکا کر ݙتے۔ شاباش عمر، تیں میݙا حوصلہ ودھا ݙتے۔ بس ہݨ اللہ دے ذمے لیندے ہیں، اللہ ڄاݨے تے اللہ دا کم ڄاݨے۔ تے میں وینداں، ونڄ کے عائشہ کوں وی ایہا ڳالھ کرینداں۔ دروازہ کھڑکائے نے سوہریاں دا۔ حضرت اماں عائشہ دی اماں پچھدی ہے، کون؟ نبی سئیں فرمائے، میں عائشہ، میں عائشہ دا گھر والا نبی محمد کریم علیہ السلام ہاں۔ دروازہ کھولیا ڳئے، آپ تشریف گھن آئے۔ آپ نے صدیق اکبر دی گھر والی کوں فرمایا، عائشہ کتھاں ہے؟ انہیں آکھیا کئی ݙینہواراں تھی ڳئن، ہکے کمرے وچ بند ہے، ٻاہر نہیں آندی، روٹی کھاوݨ دا ذہن نہیں سی رہیا، پاݨی پیوݨ دا ہوش نہیں سی رہیا، کمرے وچوں رووݨ دیاں آوازاں آندیاں رہ ویندین، اپݨے اللہ نال ڳالھیں کریندی رہ ویندی ہے، نمازاں پڑھدی رہ ویندی ہے، تلاوتاں کریندی رہ ویندی ہے۔ میرے نبی فرمایا، عائشہ کوں سݙ آؤ، میں محمد الرسول اللہ ڳالھ کرݨا چاہنداں۔ حضرت عائشہ آ ڳئے، جی آقا میں حاضر ہاں، کیا حکم ہے؟ آپ نے فرمایا، عائشہ کیا سوچئی تے کیا کرݨئی؟ حضرت عائشہ آہدن، سوہݨیا کیا سوچے می؟ میں اوہو کجھ کیتے جیڑھا یوسف دے ابے یعقوب نے کیتا۔ ابو یوسف نے کیتا۔ آہدن میݙا ذہن کم نہ کریندا، یعقوب دا ناں ہی بھل ڳئے، ابو یوسف آکھ کے گزارا کیتا۔ ابو یوسف نے جیڑھا کجھ کیتا ہئی، جملے سݨائے ذرا، میں کیس اللہ دی عدالت وچ جمع کرایا ہویا ہے، میں او تئیں ٻاہر نہ نکلساں جے تئیں میݙا اللہ فیصلہ نہ کریسی۔ اللہ دے نبی فرمائے، میں تیکوں ایہو کجھ آکھݨ آیاں، اڄ میں مجلس شوریٰ سݙی ہم تے تیݙے چاچے عمر نے تیݙا مقدمہ لڑیے، اڄ چاچے عمر نے تیݙا مقدمہ لڑیے، بھری کچہری اچ تلوار کڈھی کھڑا، اپݨی غیرت دا مظاہرہ کھڑا کریندا۔ عائشہ، اڄ عمر نے میݙا بوجھ ہلکا کر ݙتے۔ عائشہ، اڄ عمر نے تیݙی عظمت تے عزت دی وجہ توں اپݨی غیرت دا مظاہرہ کیتے۔ حضرت عمر آہدن، اللہ تے فیصلہ سٹو، ایہو کجھ آکھݨ آیاں۔ حضرت عائشہ آہدی، میں کہ تساں وی انتظار کرو، میں وی انتظار کریندی ہاں۔ اڄاں ایویں تھوڑی دیر گزری ہئی، میں اپݨی جا تے کھڑی ہم، اللہ دے نبی اپݨی جا تے ٻیٹھے ہن۔ تھوڑی دیر گزری ہے، میݙی نظر پئی ہے نبی پاک دے چہرے تے پسینہ، متھے دے اتے پگھر ہا، وحی دے آثار نظر آوݨ پئے ڳئے، ساݙے نبی دا سر جھکا تھیوݨ پئے ڳئے۔ میں عائشہ سمجھ ڳئی ہاں جو اللہ دا فیصلہ آ ڳئے۔ تے میݙی نظر نبی دے چہرے تے آئی جو چہرہ اتے چوے تے پتہ لڳ ویسی، چہرہ پڑھ گھنساں، فیصلہ حق اچ ہے یا خلاف ہے۔ اماں جان فرمائے، نبی سئیں چہرہ اتے کیتے، نبی سئیں چہرہ اتے کیتے، آپ دی میں بیوی ہامی تے آپ دا مزاج سمجھدی ہامی۔ میرے نبی دے چہرے تے تھوڑی تھوڑی مسکراہٹ آئی، سکون وی نظر آندا پیا۔ میرے دل آکھیا، عائشہ، لڳدا ایویں اے جو توں مقدمہ جیت ڳئیں، تیݙے دشمن مقدمہ ہار ڳئن۔ تے میرے نبی سئیں فرمایا، عائشہ مبارک ہووی، مبارک ہووی عائشہ، جبریل میرے نال کھڑا ہویا ہے، مبارک ہووی، ہک واری نہ، ڈبل مبارک ہووی۔ سوہݨا کت واسطے؟ فرمایا، تیݙی گواہی آ ڳئی ہے، تے ڈبل مبارک کت واسطے؟ آپ نے فرمایا، عائشہ وݙے نصیبیں والی ہیں، اللہ پاک نے بڑے بڑے لوگیں دیاں گواہیاں ݙیوائن، لیکن اللہ نے کہیں دی گواہی ٻال دی زبان کھلوا کے ݙیوائی ہے۔ اللہ نے کہیں دی گواہی کہیں دے ذریعے ݙیوائی ہے، کہیں دی گواہی کہیں دے ذریعے ݙیوائی ہے۔ عائشہ، تیکوں ڈبل ٹرپل مبارکاں ہوون۔ اللہ پاک نے تیں عائشہ دی گواہی دے بارے کہیں ٻئے کوں زبان نہیں ݙیوائی۔ اللہ آپ اپݨی زبان کھول کے تیں عائشہ دے بارے گواہی پیا لیندے۔ اللہ قرآن اچ آہدے، سبحانک ھذا بہتان عظیم۔ میرے نبی عائشہ دے گواہ چاہیدے ہن وے، میں اللہ گواہی ݙینداں عائشہ پاک ہے۔ توحید دی غیرت۔ تلوار کڈھی اس کہ نہیں؟ عمر، ہݨ جیڑھے جملے لیندا پیاں سݨائے۔ حضرت عمر شہید تھئے ہن، سینے اچ خنجر لڳا، پیٹ اچ لڳا کہ کائنا لڳا؟ فجر دی نماز پڑھے ہیں، ڈٹھے ہن، ݙو ترے ݙینہواراں مریض رہ ڳئے ہن، کھیر پلاویں نا، ڈھڈ پیٹ اچوں ٻاہر آوے نا۔ پتر عبداللہ بن عمر کوں سݙے نے، آکھے نے، میݙی ہکا تمنا ہے، حضرت عائشہ کوں ونڄ آکھ، اجازت ݙے، جیڑھی جا اپݨے واسطے قبر واسطے خاص کیتی، اوہا جا میں عمر کوں مل ونڄے، میں نبی پاک دے کٹھے سمݨا چاہنداں۔ ونڄ حضرت عائشہ، ہݨ جملے سݨیں۔ غیرت مند بندے کوں اللہ کتھائیں محتاج، شرمسار، شرمندہ نہیں کردا۔ حضرت عائشہ کوں آکھے، عبداللہ بن عمر آکھے، حضرت عائشہ رضی اللہ عنہا ݙکھی تھیاں، بھئی عمر کوں تے شالا کجھ نہ تھی ویا، تے ونڄ اپݨے ابے عمر کوں آکھ، عائشہ کوں عمر دا احسان یاد ہے۔ عائشہ کوں عمر دا احسان یاد ہے، جݙاں سارے میݙے بارے ڳالھیں کریندے ہن، تساں غیرت دا مظاہرہ کیتا، عمر کوں آکھو میݙی جا قبر آلی تہاݙے واسطے حاضر ہے۔ کیا ہووݨی چاہیدی ہے؟ ٻولو بھائی، کتی باتاں تھی ڳئن؟ کتی؟ پہلی بات حضرت عمر آلی، ݙوجھی بات ام سلیم آلی، تے تریجھی بات ابو مرثد آلی، تے چوتھی ول حضرت عمر آلی، تے پنجویں بات اے وی حضرت عمر آلی۔ کیویں؟ ذرا توجہ کر۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ایویں ٻیٹھے ہوئے ہن، تے آپ دے کٹھے انصار عورتاں ٻیٹھیاں ہوئیاں ہن۔ حضرت عمر آئے۔ کون؟ عمر۔ عورتاں کوئی سڄے، کوئی کھٻے، دروڳ ڳئے، بھڄ ڳئے۔ میݙو ݙیہدے ٻیٹھے، تھک تاں نہیں ڳئے؟ تھک تاں نہیں ڳئے؟ دروازہ کھولیا، حضرت عمر۔ نبی سئیں کھلدے ٻیٹھے۔ اللہ دے رسول خیریت ہے، مسکراندے ٻیٹھے۔ آپ نے فرمایا، عمر، انصار عورتاں ٻیٹھیاں نے، تیݙا ناں سݨے نے، بھڄ ڳئن۔ کوئی سڄے ڳئی ہے، کوئی کھٻے۔ اتھاں جملے سݨیں۔ اللہ دے نبی، تہاݙی موجودگی اچ تہاݙے کے نہیں ݙریاں، تے میݙے کے ݙر ڳئن۔ اللہ انہیں تے رحم کرے، تہاݙے کے ݙرݨا چاہیدا۔ آپ نے فرمایا، عمر، انصار عورتیں دا کیا قصور ہے؟ توں تے او جوان ہیں، تیݙا ناں شیطان سݨ گھنے۔ او وی ݙر ویندے تے بھڄ ویندے۔ بھڄدے کہ نہیں بھڄدے؟ بھڄدے کہ نہیں بھڄدے؟ میکوں کل ہک بندے ݙسے بھئی ہک بندہ آئے کراچی وچوں تے سیلاب زدہ لوکیں دی امداد کرݨ آئے تے لسٹ بݨوائی سی تے لسٹ اچ پڑھدا رہ ڳئے، جیڑھے ناں دے نال عمر ہا، اوکوں کٹیندا رہ ڳئے بھئی ایکوں اساں کشے نہیں ݙیوݨا۔ جیڑھے ناں نال کیا ہا؟ عمر ہا۔ شیطان کے پچھاں نے، تیݙی عمر کیا ہے؟ اوں آکھے، بکواس نہ کرو، چپ، عمر دا میݙے سامݨے ناں نہ گھنو۔ ناں ہی نہ۔ انہاں آکھے، تیݙی عمر، زندگی پچھی سے۔ انہاں آکھے، اے لفظ عمر کہیں حوالے نال ہی میں نہیں سݨنا چاہندا۔ اڄ کافریں وی اے بات لکھی ہے کہ عمر کجھ عرصہ مزید جیندا راہوے ہا تے زمین تے کفر ختم تھی ڳیا ہووے۔ حضرت عمر آہدن، اللہ، اچھا، ایرڑے کوں آہدن، سئیں تہاݙا حیا کرݨا نہیں نہ کیتا، تے ہݨ ہک ڳالھ تاں سݨو۔ جی، میݙی غیرت گوارا نہیں کریندی۔ کیا؟ اچا جواب ݙیو۔ لفظ ٻولو۔ اوئے واسطہ خدا دا، اے ٻولو۔ میݙا گلا ٻہہ ویسی، میکوں 11 22 چا ویسی، تساں وت ہی نہیں ٻولݨا۔ آہا، غیرت۔ میݙا کیڑھی شے دا مسئلہ ہے؟ غیرت۔ انہیں آکھیا، کیا؟ بڑے بیبیاں جیڑھیاں ایاں منہ چا کے ٻیٹھیاں رہندین بغیر پردے دے، میں عمر برداشت نہیں کرݨا۔ بس تساں حکم ݙیو ہاں، اے اڄ دے بعد منہ لکاون تے پردہ کرن۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ منہ لکاون تے کیا کرن؟ کیا کرن؟ نبی سئیں فرمایا، عمر، میں اپݨی مرضی تاں نہیں کر سڳدا، اللہ دا فیصلہ آسی تاں میں ہی سݨیساں۔ میں حلال کوں حرام تے حرام کوں حلال آپ تاں نہیں کر سڳدا۔ اچھا، آکھے نے تہاݙی جیویں دل آکھے، میں عمر دا خون کھولدے، جݙاں بیبیاں بغیر پردے دے وڄیاں ہوون۔ بس میݙی رائے ایہا ہے، مہربانی کرو، فیصلہ کرو، اے بیبیاں کیا کرن؟ ٻولو۔ ساݙیاں بیبیاں کرینجن پردہ؟ کرینجن؟ جیلے کپڑے گھنݨ وینجن، اوں ویلے کرینجن؟ کپڑے والی دکان ݙٹھی وے کݙے؟ ہتھ اچ ہک وݙی ساری چادر چھکی کھڑی ہوسی۔ انہیں کولوں بندہ کوئی پچھے دگا چا کے بھئی اے کیوں ہے؟ ہجے پردے اچ اساں بیبیاں کوں کپڑے ݙیندے ہیں۔ اتھاں ول بیبیاں اپݨے پردے کوں لہا ٻہنجن تے اے ٻیٹھے ہوندن جیویں انہیں دی بوا لڳدی ہووے۔ آپ ڳئے ٻیٹھن، ایݙو والے کوں آہدن ایݙے تھیوو ذرا، نظردے پئے ہو۔ تے اتھاں جوان جیڑھا، اے جیڑھا غیرت مند ہا، کوئی جھاتی جو پاوے ہا، اوکوں مارݨ تے تیار تھی ویندا ہا۔ آپ بھیڄ ݙتس، ونڄ کپڑے گھدی آ، تیکوں ٹھہاوݨ دا ݙاڈھا ݙاند ہے۔ اتھاں تاں لوڑے، بے پردگی عام ہے۔ عجیب جیہا نظارہ ہے۔ اتھاں اساں سارا ݙینہہ ہوٹل تے ٻہندے ہیں، چائیں شائیں پیندے ہیں، سیاست کٹیندے ہیں، پوزے شوزے رڑیندے ہیں۔ ذالیں ساݙیاں گھاہ ہی کپینجاں ونڄن، ٹوکا ہی ٹکینجن، تے کھل ہی لوینجن، تے کھیر ہی ݙوہینجن، تے کھیر والا آوے تاں اوکوں کھیر وچینجاں وی ہن۔ ماشاءاللہ۔ بڑے فخر نال آہدے ہیں، ساݙیاں جیڑھیاں رناں ہن نا، رن دی رن ہے، جوان دی جوان ہے۔ واہ وے تیری غیرت کوں سلام ہے۔ آکھیس تکڑی ہے، مہمان آوے نا، اوندے سݙ دا جواب ݙیندی ہے، لسی پاݨی ݙیندی ہے، چاہ شاہ بݨیندی ہے، سارے کم کر گھندی ہے، ساکوں کوئی ٹینشن نہیں۔ اوسن قبراں تاں پوسن خبراں۔ جیویں دل آہدی کر۔ اڄ حضرت عمر ہوندے تاں سارے ایویں متڑ تھئے ٻیٹھے ہوں۔ سارے۔ حضرت عمر آہدن، میݙی غیرت گوارا نہیں کریندی۔ اچھا، ایݙے ݙیکھو وے، اللہ کوں وی غیرت پسند ہے؟ ذرا اچا جواب ݙیو، اللہ کوں وی۔ جواب ݙیو، میں ڳالھ مکاواں۔ اللہ کوں وی؟ سارے جواب ݙیو۔ اللہ کوں وی؟ عمر رائے ݙتی ہے، میرے نبی سئیں چپ تھئن۔ مسیں ایویں تھوڑی دیر گزری ہے، میرے نبی پاک دو جبریل قرآن چا کے آ ڳئن تے آ کے آہدن، اللہ دے نبی، اللہ پاک فرمیندا پئے، جیڑھی رائے عمر دی ہے، او فیصلہ ساݙا ہے۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے میرے سوہݨیو، انہیں کوں آکھو اے پردہ کیتا کرن، عورتاں ساریاں تے تہاݙیاں دھیریں وی تے تہاݙیاں بیویاں وی۔ امام کائنات نبی کریم علیہ السلام واسطے پردے دا حکم آیا، کیوں آیا؟ غیرت دی وجہ توں۔ اے پردہ کیوں ہے؟ اچھا، گھر دیاں حویلیاں تے چار دیواریاں ݙتی پئے یا کائنا؟ کیڑھی وجہ؟ ٻولو یار۔ اے نکاح تے رشتے دا اسلام وچ حکم ہے یا نہیں؟ کت واسطے؟ ٻولیندے نہیں بھئی یار۔ غیرت واسطے۔ کیڑھی شے واسطے؟ ایں واسطے اللہ فرمیندے، ما لكم لا ترجون لله وقارا۔ اللہ آہدے اپݨے اندر غیرت پیدا کر، غیرت پیدا کر۔ جیویں حضرت ابراہیم علیہ السلام وچ غیرت ہئی، ساݙی توحید دی جیویں اوندے وچ غیرت ہئی، بتیں کوں پاش پاش کر ݙتا ہس، لیکن شرک گوارا نہ کریندا۔ بھا دے چیخے چ لڳا ڳیا، لیکن شرک گوارا نہ کریندا۔ وطنوں بے وطن ہو ڳیا، لیکن ساݙی غیرت دے بارے کمپرومائز نہ کریندا۔ اڳلے جملے سݨ، اللہ آہدے ایویں غیرت اپݨے اندر توحید دی پیدا کر، جیویں موسیٰ علیہ السلام دے دور دے جادوگریں چ غیرت ہئی۔ بادشاہ آکھیا، ادھی بادشاہت ݙیساں، موسیٰ کوں ڈھہاؤ۔ 70,000 جادوگر آ ڳئے۔ 70,000۔ مقابلہ تھیندا پئے کلھے موسیٰ علیہ السلام نال۔ انہیں سوٹیاں سٹن، انہیں سوٹی سٹی ہے، انہیں رسیاں سٹن، نانگ بݨ ڳئے۔ انہیں دے موسیٰ علیہ السلام دی سوٹی جیڑھا نانگ بݨیے، او سارے نانگیں کوں کھا ڳئے۔ انہیں آکھیا، اساں ایمان انیندے ہیں، اے موسیٰ جادوگر نہیں، اے اللہ دا سچا نبی ہے۔ فرعون آکھیا، انہیں کوں پکڑو، پکڑ کے لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين۔ انہیں دے ہتھ پیر کٹو، انہیں کوں سولی تے چڑھاؤ۔ او ہن غریب، جھونپڑیاں چ رہݨ والے ہن، لالچ چ آئے ہن، لیکن جیڑھے ویلے غیرت آ ڳئی ہے نا، ایویں اکھ چ اکھ پا کے آکھے نے، او ڳالھ سݨ، فاقض ما أنت قاض، جیویں دل آہدی ای کر، ہتھ پیر کیا سارے جسم دا ہک ہک حصہ کٹ، لیکن توحید دی غیرت وچ کوئی کمپرومائز نہیں۔ اے کیا ہئی؟ ٻولو یار۔ اللہ آہدے ایویں غیرت کر، جیویں اصحاب کہف نے کیتی ہئی۔ کئیں کیتی ہئی؟ ٻولو۔ ہک ڳئے، او دقیانوس بادشاہ دی حکومت ہئی، پوجا پئی تھیندی ہئی غیر دی، ٻیا ہٹے، ٻیا ہٹے، چھی ست نوجوان ہن، درخت دے تلے ونڄ ٻیٹھن۔ تے ہک ݙوجھے کوں ݙسن نہ، ݙریے ٻیٹھے ہن۔ ہک الائے، ٻئے الائے، ٻئے الائے۔ انہاں آکھیا جی ساݙی غیرت برداشت نہ کریندی ہئی، پیدا اللہ کیتے تے اے جھکدے غیر دے اڳوں پئے ہن۔ ٻئے آکھے میݙی ڳالھ ہی ہے، ٻئے آکھے میݙی ڳالھ ہی ہے، ٻئے آکھے میݙی ڳالھ ہی ہے۔ انہاں آکھیا آؤ معاہدہ کرو۔ نکھتن، اللہ دے پہاڑ دا رخ کیتنے، نوجوان ہن، چھوہر ہن، ینگ ہن۔ اپݨے گھر، پیو ماء، رشتہ دار، ہر شے چھوڑی نے اللہ دی توحید دی غیرت دے حوالے نال۔ اللہ دے وزیر اڳوں تے تھن، پچھے اڳوں اساں سنبھالے۔ رستہ ہی ݙکھائے سے، ایویں پچائے سے غار اچ، ول تھکے ودے ہن، ول اتھاں سما ݙتے می، ول سورج آ نا جیڑھا سورج، اوکوں پھیر ݙتم جو اوں پاسوں نہ آوے، جݙوں میݙے بندیاں کوں دھپ لڳے۔ ول اللہ آہدے میں تھکے ودے ہن، پریشان ہن، جیویں ماں اپݨے ٻال کوں تھپکیاں ݙیندی ہے، میݙی توحید دی وجہ توں، غیرت دی وجہ توں سب شے چھوڑی ودے ہن، ول میں اللہ نے اپݨی رحمت دی تھپکی ݙتی ہے۔ کیا ݙتی ہے؟ میں سمائی رکھے 309 سال۔ پاسے پتر ویندا رہ ڳیا۔ ول اٹھائے می، بکھ لڳی نے۔ او پہلے دور دے دقیانوس دے دور والے سکے چا کے بازار ڳئے، انہیں پکڑ گھدے۔ ایویں ڳالھ پھلدی پھلدی ول ایویں غار تک آئن، اتھاں آئن، اللہ آہدے ول انہیں کوں میں موت ݙتی آمی۔ پورے شہر کوں ݙکھاوݨ چاہندا آمی کہ جیڑھے میݙی توحید دی غیرت پیدا کرن، میں انہیں کوں صدیاں تک وی حفاظت کر سڳدا، صدیاں تک وی انہیں دی میں غیرت کوں بچا سڳدا۔ اصحاب کہف، جیویں فرعون دی گھر والی سیدہ آسیہ وچ غیرت آئی، اوں آکھیا، او فرعون، گھر والا ہئیں، خاوند ہئیں تے اپݨی جا تے ہئیں، لیکن میݙا رب کون ہے؟ حضرت بلال اچ غیرت ݙیکھو، صحابہ اچ غیرت ݙیکھو۔ آخری جملہ ہی، ذرا ڳنڈھ ٻدھ، میں ناں پیا گھنداں جناب محمد الرسول اللہ۔ کوئی زبان چپ نہ راہوے، جناب محمد الرسول اللہ۔ میرو ݙیہدو ذرا، میرو ݙیکھو۔ سردار ابو طالب آ ڳئے، انہاں آکھے بھتریجا بس کر یار، چھوڑ بس۔ سردار آئے ودے ہن میرو، او آ ڳئے کہیں ڳالھ تے۔ او آہدن اپݨے بھتریجے کوں آکھ، جیویں راضی تھیندے اونویں راضی کریندے۔ پچھ ذرا ایکوں بادشاہی دی ضرورت، بادشاہی ݙیندے ہیں، ایکوں رشتے دی ضرورت ہے، رشتہ ݙیندے ہیں۔ ݙیکھو میرو ذرا، چھوڑ ݙے توحید۔ میرے نبی سئیں فرمائے، چاچا، اگر اے سورج چا کے آون تے میݙے سڄے ہتھ تے ہتھ ہتھیلی تے رکھ ݙیون، چندر اتار آون میݙے کھٻے ہتھ تے رکھ ݙیون، ول وی میں اللہ دی توحید نہ چھوڑیساں۔ کیجڑی وݙی غیرت۔ توحید بھاویں میکوں اے وطنوں بے وطن ہی کر ݙیون۔ حضرات، اصل غیرت کیڑھی شے دی؟ کیڑھی شے دی؟ توحید دی۔ اکھیں کڈھ لیکن توحید دی خاطر، آنے کڈھ لیکن توحید دی خاطر، بائیکاٹ کہیں نال کرݨے تے توحید دی خاطر، محبت کہیں نال کرݨی ہے توحید دی خاطر۔ اے سب توں وݙی نعمت ہے غیرت توحید۔ اے جیڑھے ویلے ساݙے اچ آ ونڄے، اللہ ساکوں شرمندگی رسوائی کے بچا چھوڑیسی۔ اللہ تہاݙے آوݨ کوں قبول کرے، ساݙے ایں مرکز کوں اللہ آباد کرے۔ جیڑھے لوگ دین دی خدمت کرن، اللہ انہاں تے رحمت کرے۔ مولانا قاری عبدالمجید صاحب، انہاں دی پوری ٹیم کوں اللہ جزائے خیر ݙیوے۔ اور اڄ دا اے پروگرام مرکز اہل حدیث جامعہ محمدیہ خانپور دے زیر اہتمام، تہاکوں پتہ ہے ہر سال او پروگرامیں دا ماشاءاللہ ایویں ہک ٻہوں وݙی چھل ہے جیڑھی پورے رحیم یار خان اچ، بہاول پور اچ، اے پورے پورے علاقیں اچ کوئی تقریباً 50 دے قریب پروگرام تھیندن ہک ہفتے اچ۔ 25، 30 علماء دی ٹیم ہݨ وی موجود ہے خانپور مرکز اچ۔ اے صرف اے درد ہے تاکہ لوگ توحید والے پاسے آون، دین والے پاسے آون، نبی پاک دی سنت والے پاسے آون۔ تہاݙی محبت آئی، میں تہاݙے کے حاضر ہویاں، غیرت توحید دا درس اور پیغام تہاݙے تک پہنچائے می۔ اڄ دے بعد انشاءاللہ ہر معاملے اچ چپ ہوسی، لیکن اللہ دے معاملے اچ ٻولیندے نہیں وے؟ ٻولیندے ہو یا تقریر ول شروع کراں؟ اچھا، ٻولیندے ہو۔ تھک ڳئے ہو۔ ہک ڳالھ ٻئی سݨا چھوڑاں، او سݨا چھوڑاں۔ ہر معاملے اچ چپ ہے، لیکن توحید دے معاملے اچ ذرا اچا جواب ݙیو۔ اوئے الایا کرو، اللہ دے بندے، صحت بݨدی ہے الاوݨ نال۔ بندہ چنڳا چوکھا تھیندے۔ جنگ احد تھئی کہ نہ تھئی؟ ٻولو یار، جلدی جلدی ٻولو، تھئی؟ جنگ احد تھئی؟ نبی سئیں زخمی تھئے، لوہے دی ٹوپی سر دے وچ گھپ ڳئی، ݙند شہید تھی ڳئے، پورا جسم لہو لہان ہے۔ حتیٰ کہ لوہے والی ٹوپی دے جیڑھے ٹکڑے ہن نا، او نبی دے رخسار دے وچ پئے ڳئے۔ ہک صحابی آہدے، میں اپݨے ݙند نال کڈھݨ پیاں، ݙند نال، او ٹکڑا لوہے والا تاں نکل آئے منہ مبارک توں، لیکن میݙا ݙند وی نکھتا ڳئے۔ اتنی اندر پھس ڳیا۔ نبی سئیں پتھر دی ٹیک لڳے ٻیٹھے۔ مکے دے لوکیں وچوں آواز آئی ہے، اوئے تہاݙے اچ محمد صلی اللہ علیہ وسلم ہے؟ او تلے ہن، نبی سئیں اچے پہاڑی تے ہن۔ نبی سئیں فرمایا، چپ کرو، کوئی جواب نہ ݙیوائے۔ تھوڑی دیر بعد انہاں آکھیا، تہاݙے اچ ابوبکر ہے؟ نبی سئیں فرمایا، چپ کرو۔ تھوڑی دیر بعد انہاں پچھے، تہاݙے اچ عمر ہے؟ نبی سئیں فرمایا، چپ کرو، کوئی جواب نہ ݙیو۔ انہیں آکھے، اعلیٰ ہبل، ساݙا بت ہبل زندہ باد، اچا ہے، اچا ہے۔ تہاݙی ساری قیادت تے تہاݙے لیڈریں دا صفحہ ہستی توں ناں مٹا ݙتے سی، ساݙا ہبل زندہ باد۔ احسان پور آلیو، ہتھ ٻدھی ٻیٹھاں، اے میݙا جملہ ڳنڈھ چا ٻدھا۔ اے ݙیکھو، ٹکڑا لوہے دا رخسار تے لڳݨا، پوری لوہے دی ٹوپی سر اچ گھپ ونڄݨا، ݙندیں دا شہید ہووݨا، جسم دا زخمی ہووݨا، حضرت حمزہ دی لاش دے ٹکڑے ہووݨے، سب شے بھل ڳئی ہے، سب شے بھل ڳئی ہے۔ میرے نبی سئیں پتھر دی ٹیک چھوڑی ہے، آپ نے فرمائے، قم یا ابن الخطاب، خطاب دا پتر عمرا اٹھی کھڑ، ساݙی خیر ہے، جیلے اللہ دی عزت تے غیرت دی باری آسی، اساں اپݨے زخمیں دی پرواہ نہ کریسوں۔ اٹھی پہاڑ تے کھڑ کے اچی تے دبدبے آلی آواز نال نعرہ مار، اللہ اعلیٰ۔ اے آہدن ہبل زندہ باد، توں آکھ اللہ زندہ باد۔ اے کیا ہئی؟ اچا جواب ݙیو۔ جئیں نہ الایا نا، سارے الاؤ، کیا ہئی اے؟ ساݙی خیر ہے۔ انہیں آکھیا سئیں، ساݙا جیڑھا نا، ساݙا عزیٰ ہے، لنا عزیٰ ولا عزیٰ لکم۔ تہاݙا عزیٰ کائنی، ساݙا عزیٰ ہے، ساݙے کے عزیٰ ہے، تہاݙا عزیٰ نہیں۔ حضرت نبی سئیں فرمایا، عمر آکھ، اللہ مولانا ولا مولیٰ لکم، اللہ ساݙا کارساز ہے، تہاݙا کارساز نہیں۔ میݙا نبی وی اپݨے واسطے نہ ٻولیندا ہا، لیکن جیڑھے ویلے غیرت توحید آوے ہا، ول چپ کائنا کریندا ہا۔ کیڑھی شے دی غیرت ہووے؟ اچا جواب ݙیو۔ ہݨ شرک نہیں کرݨا، آکھو انشاءاللہ۔ اولاد، ٻال ٻچے غیریں کے نہیں منگݨے۔ اے نذرانے، خیراتاں، ٻکرے، چھترے غیریں دے ناں تے ذبح نہیں کرݨے۔ حق کیندا ہے؟ اچا جواب ݙے۔ اے سجدہ کرݨا کیندا حق ہے؟ اے جھکݨا کیندا حق ہے؟ پکارݨا کیندا حق ہے؟ سارا کجھ میݙے اللہ دا ہے تے یاری وی اوندے نال لا، جیڑھا اوندے نال غداری کرے، سمجھو نہ تیݙا ہے نہ میݙا ہے۔ غیرت توحید اگر آوے تے اللہ محتاجی کے بچا چھوڑیندے۔ وما علینا الا البلاغ المبین۔